ایہا منت میں رب ڄݨوائیے، ذات محمد دی تہاݙے بوہے وچ آ پئی۔ مالک الملکا، تیریاں نعمتاں تاں ڈھیر ساریاں ہن۔ سئیں، جے توں ساریاں نعمتاں ڄݨویندا، کون انکار کریندا؟ کیوں بھئی، ساریاں نعمتاں اللہ دیاں ہن یا کائنا؟ اکھ نعمت ہے یا کائنا؟ کن نعمت ہن یا کائنا؟ زبان نعمت ہے یا کائنا؟ ہتھ پیر نعمت ہن یا کائنا؟ پر اے مفت جو مل ڳئن، ہیں واسطے قدر کائنی۔ اکھ دی قدر پچھدیں، ول نبینے کنوں چا پچھ۔ یارو، زبان دی قدر پچھدیں، ول گنگے کنوں پچھ۔ ہتھیں دی قدر پچھدیں، ول لولھے کنوں پچھ۔ قدم دی قدر پچھدیں، ول منڈے کنوں پچھ۔ اولاد دی قدر پچھدیں تاں اوترک کنوں پچھ۔ مالک الملکا، ساریاں نعمتاں تاں تیریاں ݙتیاں ہویاں ہن۔ توں خود قرآن وچ فرمیندیں، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ فرمائنے لوگو، اگر میریاں نعمتاں ڳݨݨ چاہو، حیاتی مک ویسے، نعمتاں کائنا مکسن، نعمتاں کائنا ڳݨ سڳسو۔ مسلمانو، حضرت شیخ سعدی غریب نواز رحمت اللہ علیہ آپ فرمیندن، وے کملا تاں نبی تھی ڳیا۔ اوئے کیا نعمتاں ودا ڳݨدیں جو او بھی نعمت ای اللہ دی ہے، او بھی نعمت ای اللہ دی ہے۔ فرمائنے اپݨے اندر تاں جھاتی پا چا۔ ہر نفس کہ فرو می‌رود امید حیات است، و چون بر می‌آید مفرح زاد۔ فرمائنے جے ٻیا وی نہ ڳݨے، اپݨے ساہ تے توجہ کر۔ اے جیڑھا ساہ تیݙے اندر ویندے، تیݙی حیاتی ونڄ ودھیندے۔ جیڑھا ساہ ٻاہر ویندے، تیݙے روح کوں ویلا ونڄ کریندے۔ جے ساہ اندر نہ آوے، جند منٹیں وچ مکلاوے، تے جے اندر ونڄے تے ٻاہر نہ آوے، بندہ مچھی وانگ ودا تڑپاوے۔ ایندا اندر ونڄݨ ای نعمت ای، ایندا ٻاہر ولݨ ای نعمت۔ فرمائنے جݙاں ایں ݙو چیزیں دیاں، ݙو نعمتیں دا جیڑھا توں شکریہ ادا نہیں کر سڳدا، اے ساریاں نعمتیں دا شکریہ ادا کیویں کر سڳدیں؟ مالک الملکا، تئیں کیڑھی منت ڄݨوائی اے؟ فرمائنے ذات محمد دی تہاݙے بوہے وچ پئی اے۔ اللہ سئیاں، ٻیاں نعمتاں تاں کہیں وی ڄݨوایاں، اے نعمت کیوں تئیں ڄݨوائی اے؟ فرمائنے ہر نعمت نور علی نور اے، لیکن جیڑھی نعمت ڄݨوائی رب غفور اے، او میݙا مٹھڑا حضور۔ فرمائنے جتنی نعمتاں رب ݙیوائی ٻیٹھے، صدقہ سوہݨے محمد دا، کائنات کوں رب رنگ لئی ٻیٹھے۔ مسلمانو، اے میݙی ڳالھ منو نہ منو، لیکن علماء فرمیندن، اللہ دا جیڑھا محبوب ہے، اوندا فرمان ہے، یارو، ہک حدیث نبوی جیڑھی مدنی آلاوے، صحابہ جہان کوں ݙساوے، بھئی حدیث قدسی ہے، رب فرمان سݨاوے، مٹھا محمد امت کوں ݙساوے۔ حضور فرمیندن، میݙے رب دا فرمان ہے، لولاک لما خلقت الدنیا، میݙا محبوبا، جے میں تیکوں نہ بݨیندا، جہان کوں پیدا وی نہ کریندا۔ ݙسو، جݙاں رب آدم سئیں کوں نہ بݨیندا، تیݙے میݙے بݨاوݨ کیتے کون حکم مجبور کریندا؟ فرمائنے محبوبا، اے جتنی رونق جہان اچ لئی ہوئی ہے، ساری تاں میں تیݙی خاطر بݨائی ہوئی ہے۔ جے مدنی دا وجود مہمان نہ ہوندا، کہیں نعمت دا نشان نہ ہوندا، او نشان دا نشان آکھ خود سارا جہان نہ ہوندا۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے۔